اے ٹھے اساݙے گھر سئیں ثاقب بھٹی صاحب جیڑھا اپݨا بزنس شروع کیتے، اساں آکھیا ڄل یار ساکوں ٹریٹ کھوا، ڄل تے ساکوں ٹریٹ کھوا، ہݨ ڄلو سئیں تہاکوں ٹریٹ کھوینداں، سدھا چھکی ڳیا ساکوں رحیم یار خان۔ الحمدللہ اتھاں سارے کزن اپݨا انجوائے کیتے سے، گھمیوں پھریوں، ڈیزرٹ تے ڳیوں، ڈیزرٹ بند ہا، اتھاں ولا گھم نہ سڳے، ولا ثاقب بھٹی کنے ٹریٹ کھادی سے۔ اے پورا ولاگ تساں انجوائے کرو، ڄلدے پئے رحیم یار خان۔ دوستو رحیم یار خان، ثاقب امجد بھٹی صاحب، ثاقب بھٹی صاحب، تے توصیف خان ٻیٹھے جا، اوئے ݙکرے۔ ثاقب بھٹی ݙتی پئے ساکوں دعوت۔ ہیں لاتا بھاݨا الحمدللہ۔ تے ہیں ݙتی ساکوں دعوت اڄ۔ ڄل تے ساکوں گھن کیتا ہے رحیم یار خان والے پاسے گھن ہے، تے اتھاں ساکوں ٹریٹ ݙیندے، ݙیہدوں کیا ٹریٹ ݙیندے، انشاءاللہ تہاکوں مینشن کریسوں، نال نال رہو، سدھا ڄلدوں ٹریٹ۔ ثاقب بھٹی کوں تے چڑھایا تے پلازے تے۔ تھک پئے ہامݨا تھی ڳئے، ہݨ تسبیح ویڑا پلے۔ اے جا ݙوجھی منزل چڑھے۔ ساکوں ہݨ پیزا کھواوݨ۔ لے بھی ہوں ثاقب بھٹی صاحب ٹریٹ ݙتی پیزا کھوائی۔ نمبر لفٹ کتنا ہے؟ لفٹ کے لیے دادا۔ پتہ نہیں کتنا ٹکٹ ہے۔ یہ لفٹ ہے۔ او مزمل بھائی زندہ باد۔ ہم تو مزمل بھائی لفٹ گھن آئے۔ ثاقب بھٹی کھڑ ڳئے، امجد بھٹی آ ڳئے، توصیف بھٹی آ ڳئے، غفار آ ڳئے۔ کہو بھائی، بند، بند۔ زور ݙے ݙتے۔ او ہرݨ، کہیں نہیں، وزن کہاں جاتے؟ وزن کہاں جاتے؟ اچھا، تلے ونڄ، تلے، گراؤنڈ تے، گراؤنڈ۔ غفار اتے۔ اوئے۔ او، اے ݙریندی ہے بھائی۔ ہاں، تے گراؤنڈ تلے۔ تلے کتھوں ویندا پئے؟ اتے ویندا پئے۔ او ݙیکھ۔ آواز کیوں ہے؟ ہاں؟ آواز کیوں ہے؟ پنج منزل ہے اتے۔ او بھیݨ پڑو۔ او میڈیم تے ڳئی، او پہلے تہہ خانے ڳئی، او تہہ خانے ڳئی۔ جی تے کرݨا آ تساں۔ ہاں۔ کتھاں توڑ ݙتی؟ او ٻئی بس۔ ٹھیک پہنچ ڳئی۔ ٹٹو پہنچ ڳئی، کھل سے کرنا۔ لیبارٹری۔ ایݙے آ، کیݙے ویندا پئی؟ مزمل بھائی زندہ باد۔ ڄل ہݨ پیزا کھوا کوں تیار کر۔ پیزا کھاوݨ۔ کزن آ ڳئے سارے ماشاءاللہ، گاݙی کھڑی ہے، گاݙی کھڑی نوں ٻاہر۔ تے کھاندے ہیں پیزا ڄل تے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ کڈھ گھنوں۔ یار اساں بندے بڑے بھی ساتھ ہوں۔ ہݨ ݙیہدے بیٹھے ثاقب بھٹی صاحب کوں پاگو۔ اے تسبیح زور لئی۔ امجد، او الوا کو جی تسبیح زور لئی پئے۔ غفار آ ڳئے۔ ٻیا آ ڳئے ہک۔ ماشاءاللہ، اے باقی ٻئے، باقی فروق پتہ۔ جیڑھے اتھاں لاسوں نا، اس کار وی آئی پی ہے۔ اڄ اڳے ڄلدے پیوں، کچے والے علاقے۔ اڳے دیا۔ ہاں، اڳے دیا، نال تھی۔ چل۔ ہک باقی ہک ٻیا واسطے۔ اے جا۔ ہک اڳوں پاسے۔ اڳوں، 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 اڳوں پاسے ٻیا۔ اڳوں پاسے۔ ثاقب؟ ہاں، ہاں، ثاقب۔ کٹھے ٻہہ ونڄ۔ نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے، گل، ٻہہ، نال، نال تھی۔ گھن، گھن توں نال تھی۔ ہاں، ہاں، اچا، پتلا، ہاں۔ ست تے ثاقب بھائی ذرا موٹے ہیں، تہاکوں پتہ ہے، ہیلدی بندے ہیں۔ میں کہا توں آ تے گاݙی چلا۔ تے پچھوں اساں جیڑھا گزارا کرے۔ پہلے انفولڈ گئی، آ ڳئے بھائی۔ ٹھیک ہے، بلے نو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ ڳیا بھائی۔ آ کیا نا ٻاہر؟ نال تھی۔ نال تھی تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی نے چکر لواوݨے اُݙے۔ ہاں بھائی۔ بھائی توں پہلے پیزا کھوا، بعد وچ۔ ڈیزرٹ تے ہے نا؟ ہاں۔ پہلے نا۔ پہلے پیزا کھوا۔ نالے، نالے۔ غفار بھٹی، امجد بھٹی، توصیف بھٹی، مزمل بھٹی، فروق بھٹی، ثاقب بھٹی۔ اے نہیں دینا بھائی۔ روٹی شوٹی کھواؤ۔ ہاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈیزرٹ۔ اے اللہ پہ ریگستان ہے۔ ریگستان ہے، تو ڈیزرٹ کے ڄلدے ہیں۔ پتہ ہے، اس لیے میکوں سمجھ نہیں آندی کہ رحیم یار خان ماحول لکھݨے، رحیم یار خان کچرا زیادہ ہے کہ رحیم یار خان گندگی ہے، رحیم یار خان میں کہاں پچھے تاں ݙٹھا ڳیا نہیں، تے جو رحیم یار خان لکھے جو۔ ہاں، تے ہݨ ثاقب بھٹی ݙیکھو کدی ماشاءاللہ سدھا ڈیزرٹ تے۔ چیک ڄل تے ݙیہدوں ڈیزرٹ ہے کیا سین، کیا چیز ہے اتھاں، کیویں سین ہے، کیویں ماحول ہے۔ آ ڳئے۔ بسم اللہ پڑھ تے ڄلدے پیوں، اللہ خیر کرے انشاءاللہ۔ تساں ولاگ کوں سکپ نہیں کرݨا۔ اے تھوڑا پیارا جیہا کمنٹس کرو، چا لائک کرو، اڳے دے ویڈیو شیئر کرو تے اساں ولاگ کرݨ شروع۔ السلام علیکم، welcome back new another brand vlog. کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت؟ امید کرنا کہ ٹھیک تے ٹھاک ہو، خیر کرنا۔ میں وی ٹھیک ہاں، الحمدللہ، اللہ کا شکر، اللہ دے کرم دے نال اڄ دا خوبصورت ولاگ سٹارٹ کریندوں رحیم یار خان دے وچ۔ تہاکوں پتہ ہے کہ رحیم یار خان آئے ودے ہاسے تے اتھاں تے اساں ولاگ شلاگ بݨاوݨا تے ثاقب بھٹی صاحب ساکوں جو دعوت ݙتی پیا، الحمدللہ۔ تو میں پہلے وی ݙسایا، دعوت اے ہے کہ ساکوں کیا دعوت ݙتی پیا، اے ماشاءاللہ اپݨا بزنس شروع کیتے تے ہوندے کنوں تے سارے چاہے سارے سوتریں کوں۔ اتھاں ڳئے رات ساکوں ڄلو جا تو رحیم یار ٹریٹ ݙیندوں، ماشاءاللہ، الحمدللہ۔ اللہ پاک کوں جیڑھا بزنس which اضافہ ݙیوے تے مزید ترقی ݙیوے، الحمدللہ، الحمدللہ۔ تے ہݨ ڄلدے ہیں، ڄل تے کجھ کھاندے ہیں، اللہ انشاءاللہ تہاکوں مینشن کریندے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں کہ کیا سین ہے سارا۔ تے تساں ویڈیو کوں سکپ نہیں کرݨا، ویڈیو کوں تساں، میں جیویں پہلے آکھیا، لائک تے کمنٹس کرو چا۔ تے پہلے ساکوں ڈیزرٹ کیتی گھماوݨ واسطے، پورا ٹوٹل خرچہ ثاقب بھٹی صاحب دا ہے۔ گاڑی دا فیول تھی ڳیا، مطلب کھاوݨ پیوݨ تھی ڳیا، سارا کجھ ساکے بھٹی دا فیول خرچہ وے ٹوٹل۔ تے الحمدللہ سدھا ڈیزرٹ تے۔ پہلے ڈیزرٹ بھڄدوں رحیم یار خان دے وچ، ولا انشاءاللہ ٻیا سین کروں۔ ہاں، ساکے بڑے ناشتے ہیں۔ 150۔ ہاں، ݙے ݙے، ہلے، ہلے، ݙے۔ چا ݙے۔ میں لاہور دے وچ اساں ݙو بندے پورا مہینہ رہ ڳیوں۔ ہاں۔ اساں 120 روپے نال کھانا کھاندے ہاں۔ 120 نال ترے بندے، میں نال ہم۔ ہاں، بلکہ تریجھا بندہ آ ڳیا، اساں 120 نال سارا کھانا بچ پوندا۔ واہ بھئی واہ۔ 120 روپے نال ترے بندے روٹی کھاوݨی، نال ہمسائے لے۔ ہمسائے نا، ساکوں ڈھیر تھی پوندی۔ اچھا، اچھا۔ ہاں۔ ادا آپ کوں ڈھیر تھی پوندی۔ یار، میکوں اے ݙس، کھانا ڈھیر ہوندا آ کہ نہ ہوندا؟ کمال، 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 کمال۔ کھانے کی جی نہ منک منک۔ وہ منک منک ہوندے، ٹیسٹی ہوندے یار۔ لیول دے۔ ہاں، کوفتے کے نم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، جیڑھی بازار رہندے پئے سے، او بڑی سستی ہے۔ ہاں۔ او میں نا اتھاں غیر مہانگا سارا، حافظ آباد پل قادرہ مہانگا ہے۔ اچھا۔ اتھاں او سستا۔ او سستا بازار۔ بازار بہت ماشاءاللہ، ماشاءاللہ۔ غریب غربا تے اتھاں رہندے پئے۔ ماشاءاللہ۔ تے یار، میرے کوں اے سمجھ نہیں آندی پئی۔ رحیم یار خان دا ناں سݨدوں کہ ایہو ہے، فلان ہے، منی ہے، منی لاہور ہے، یہ وہ، اتھاں صفائی تک کشا کائنی۔ منی اسلام آباد۔ منی اسلام آباد ہے، بالکل کشا صفائی کائنی، بالکل ہک ایریا ہے میرے خیال ڈیزرٹ، تساں ساکوں پکڑی ڄلدے، گھدی ڄلدے، او ݙکھیندے ڄلدے، تہاکوں میں ݙکھینداں رحیم یار خان دا، باقی علاقہ تساں ݙٹھا ہویا ہوسے، کتھیں کوئی صفائی کائنی، کتھیں کشا کائنی، تے ڄلدے ڈیزرٹ ݙیہدوں کیا سین ہے۔ بڑے کتھاں ڳئے نہیں؟ ڄلدے بھی واپس ڈیزرٹ 20 کلومیٹر ہے۔ ڈیزرٹ پرے ہے یار۔ ڈیزرٹ فائدہ ہی کائیں نہیں وجہ۔ ڈیزرٹ تاں 21 کلومیٹر سفر ہے، ولا ہی وجہ نوں ݙیکھن سے ویندے۔ رات کیا کرے توں، ہے کشا کنا، ڈیزرٹ تاں وینا پوندے شام کوں 4، 5 بجے۔ ماحول ہی ہونا، گڑ کھٹے نہ گئے۔ تے ہݨ ڄلدے اپݨا ٹریٹ پینے آں، ثاقب بھٹی کنے بھائی۔ بھلا ایک بی سین بھی ݙکھے دا بعد وچ۔ اندھی ٻہوں مرے۔ کمال، اوئے ہوئے ہوئے ہوئے، کتھاں آ ڳیوں؟ اے ایہو چیز ثاقب بھٹی ساکوں ݙکھاوݨ آیا، وی چیک کرو، اے درخت ݙیکھو۔ کمال سی، بریک ماری ہے۔ اوئے پہلے پیلے آنا والا، رتیاں والا نیلے آ ڳئے۔ ہاں، نکل سے۔ پر کتنا بھائی؟ یہ بھائی بون فائر ہے۔ او سر، بون فائر تو ریویو کریں گے اڄ۔ او سر، کیا؟ ولاگر تو نال کیا ٹینشن دو، ارے او۔ او ماما۔ تو بون فائر دا۔ اے، غفار۔ اے ہاں۔ السلام علیکم۔ ثاقب بھٹی صاحب جی کیا؟ لال سی اندر آ جائے۔ ثاقب میرے آواں۔ آپ بیٹھے سر، آپ بیٹھے، آگے بیٹھے۔ آپ بیٹھے۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر اللہ پاک۔ بیٹھے، الحمدللہ سر، اوکے۔ آرڈر ہے یار۔ ثاقب بھٹی، معاف کر، بولا۔ ثاقب بھٹی، پورا ولاگ ہے بیٹا، ٹردا ہو گیا۔ سر، ٻہہ ڳیوں، الحمدللہ۔ اساں کوئی آرڈر وغیرہ ݙے گھنوں، تے اوں دے بعد اے کیا سی۔ مین فلیور پتہ ہے، مین، اپݨا مین فلیور پتہ ہے۔ ہمارا مین فلیور جو ہے سر، ایک تو ہمارا ویل کسٹ ہے۔ اچھا جی۔ اس کے بعد ہے یہ سگنیچر، ابھی لانچ ہے اسی سال میں۔ جی، بالکل اچھا ٹیسٹ ہے سر۔ وہ کباب والا، یہ ملائی بوٹی والا ہے۔ بون فائر اسپیشل۔ ایک یہ والا۔ یہ اچھا ہے سر۔ اس کے بعد مائی ہوتا ہمارا کباب کرسٹ کیا تھا۔ چلو سر، آرڈر مارتے ہیں، ہمیں 2 منٹ دیں۔ ایک کباب کرسٹ۔ اوکے۔ سب پہلے ویٹنگ میں بلا، الحمدللہ ساری جا آ ڳئی۔ تے ہݨ آ تے ثاقب بھٹی پاݨی کھول گھدی۔ کوئی مسئلہ نہیں۔ ثاقب بھٹی آ، کوئی مسئلہ نہیں۔ یہ بات میں پتہ ہے، فاروق خان کو پتہ ہے۔ یہ بات میں 150 دی روٹی کھاندے۔ یہ بات میں جو کیپچر کیتے ہم، ثاقب بھٹی کوئی مسئلہ نہیں۔ اور پینا مٹی بڑی بڑی، مطلب مک جی۔ ارے پہلی دا پیزا آرڈر کر کے دے دے۔ ممی ڈیڈی ماحول ہے ذرا۔ لڳدے بیٹھے پینڈو۔ لیکن بھلا بھی انجوائے تھی نہ۔ یا جناب ثاقب بھٹی۔ جی ہاں، الحمدللہ۔ سارا پیزا آ ڳئے۔ بسم اللہ پڑھ تے اپݨا رل ڳئے سارے۔ چیک کرو، ݙو پیزے آ ڳئے تے ہک پیزا ذرا ٻیا رہندا پئے۔ اساں پہلے ہی کجھ ختم کریں، ایندا ٹیسٹ دے رہے ہیں، ٹیسٹ کیویں والا تو انشاءاللہ میں لگاؤں میں۔ پیزا چیک کرنا، بسم اللہ۔ سمجھو کیویں بھائی؟ اوکے۔ لاہور والا ٹیسٹ کائنی، لاہور والا۔ لاہور والا ٹیسٹ کائنی۔ یار، اساں پیزا ختم کروں۔ بسم اللہ پڑھ تے۔ پیزا ختم کرو، ملو تو تھوڑی دیر بعد۔ یا یار۔ تیسرا پیزا بھی ہمارا آ چکا ہے بھائی۔ تریجھا پیزا بھی آ ڳئے، مختلف فلیور آن وے۔ ہک ٹیسٹ کرݨا، ویسے میں ݙو پا ٻیٹھاں۔ چلو، ہک ٹیسٹ کریندے ہیں۔ ہاں۔ میں پیزا کھا کے حالی ماشاءاللہ سارے جیڑھے کھاندے پئے لیول the کمال۔ اچھا ٹیسٹ آ، ترے فلیور منگائے، ترے اچھے ہن ماشاءاللہ۔ مزمل بھائی نہیں رجدا اڄ۔ پنجواں سلائس کھاندا پئے، پنجواں۔ مزمل بھائی پنجواں سلائس کھاندا ٻیٹھے۔ اصل پیسے بھرݨے نے تے پورے لڳ رہے تھے۔ مزمل؟ فائنلی یار، پیزا کھادے، الحمدللہ، بہت اچھا ٹیسٹ آ۔ اے ریویو تہاکوں بعد میں کر رہے ہیں، پہلے تاں میں بل پے کر گھناں۔ بل، سارا بل بݨے وے ذرا۔ یہ اٹھا لیں۔ ہاں۔ تے 6150 روپے دا بل بݨے سارا۔ بل ایک کم کار میں مینشن کر کے سارا۔ کیا کیا تھا، کیا کوئی کھادے؟ اللہ سر، پیزا اساں کھا گھدے۔ ماشاءاللہ، لیول the test ہے، لیول دا۔ ترے فلیور منگوائے سے، ترے فلیور کھادے سے۔ گاݙی دا پہلے تاں میں اے چیک کراں۔ I am not good, no one is bad. تے کزن سارے آندے پئن تے ٻاہندے ہیں انشاءاللہ اتھاں پھر۔ تے ڄلدے ہیں سدھا گھر۔ سارے ہݨ ٻاہندے پیوں گاݙی اچ۔ بسم اللہ پڑھ تے ست بندے۔ چلو بھئی، ٻہو، ٻہو، ٻہو۔ بسم اللہ پڑھ تے۔ نواں ایکسپیرینس نہ پئی تاں پھر، مطلب، ہے کشا کنے وڑ بلڈنگ ہے۔ تے اتھے ٻاہندوں پنج بندے اساں چیئر لفٹ دے اتے۔ پنج نہیں، ہور زیادہ والے۔ ہاں، ست بندے۔ ہاں، ست بندے۔ ݙیہدے ہیں، ݙیہدے ہیں، ست بندے چاہندی کائنی چاہندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وڑو، وڑو، وڑو۔ ہک، ݙو میں، تریجھا اے تھی ڳیا، چوتھا اے تھی ڳیا، پنجواں اے تھی ڳیا، تے چھی بندے۔ ثاقب بھائی کوں کینسل جاندے دا، ثاقب مزہ کرنا چاہندے۔ کتنے بندے؟ اوئے۔ اوئے، او بند تھی، گیٹ بند تھی، اوئے۔ بس ثاقب رل ڳیا۔ ہاں جی، ہاں۔ ہاں۔ ہݨ ویندی پئی ہے۔ ثاقب بڑی بڑا بھائی دے لفٹ۔ ہک بندہ ہݨ ولا آوݨا پوسی پچھاوݨ۔ کیوں؟ ہاں، تے ٹر سڳدے؟ ٹر سڳدے، آ ویسے۔ آ ویسے۔ بس اساں پہنچ ڳئے سر۔ ہک میڈیم، اتنے بجے۔ ݙوجھی منزل ہی بہت اچی ہے یار، کیوں؟ لڳدا ہے۔ آرام نال ویندی ہے۔ ہاں۔ مٹھے ویندی ہے۔ لاہور تکڑیاں لفٹاں میں پر جا کے دی وجہ ہو جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں جل پیا۔ ایری۔ فائنلی اساں آ ڳئے تے تہاکوں ملدے تھوڑی دیر بعد گاݙی۔ الحمدللہ، فائنلی ثاقب بھٹی صاحب ٹریٹ ݙتی ہے۔ لیول دی ماشاءاللہ۔ جد کلہ کی کلہ کی۔ ثاقب بھٹی اپݨے پیسے کائنی بھرے۔ ایݙی ٹریٹ ݙتی ہے۔ ولاگ ݙیکھسو کوئی کرا، تے ہوئے فارغ۔ ادا صحیح، اے بہت انٹرسٹنگ سٹوری ہے۔ اے تاں میں گھر جیڑھے کمرے ٻہہ تے تو او ہے کیا سسپنس، سسپنس رہ ونڄے بھئی، اے کیا ہا ڳالھ، کیا ڳالھ ہے؟ تے تو گھر ٻہہ تے، گھر پہنچ تے کیا کی مزہ سے؟ الحمدللہ۔ خیر خیر نال آیا سے، رحیم خان اپݨا پیزا وغیرہ کھادے سے۔ تے الحمدللہ دعا کرو خیر خیر نال گھر پڄ ونڄے، گھر ڄل تے ولاگ دا اینڈ کرے۔ ثاقب بھٹی صاحب گاڑی ڈرائیو کرݨا ٻیٹھے، اڳوں جائے چل ٻیٹھے تے ڄلدے بسم اللہ پڑھ تے بسم اللہ الرحمن الرحیم۔ تو پتہ ہے رات آیا سے واپسی، بہت لیٹ تھی ڳیا سے، تقریباً 2 بجے پڄوں، مٹے مٹے بس سلو سلو کیونکہ انجوائے کرݨ آئے ہوں۔ کل ترے فلیور منگوائے سے پیزے، تو پتہ ہے میں اڳے وجہ سے کزن لوگ آتے سارے۔ انجوائے کیتے سے، سفر بھی انجوائے کیتے سے، پیزے کوں بھی ٹیسٹ کیتے سے، انجوائے کیتے سے، یقین کرو مزہ آیا لیول دا۔ تے ایہو جیہی اگر ویڈیو تساں ݙیکھݨ چاہندے ہو تاں میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹس کرو، شیئر کرو، نال بیل آئیکن کوں وی کلک کرو تاکہ جیویں میں ویڈیو پوسٹ کراں نویں نویں تساں کنے پڄے۔ اللہ ملدوں نویں ویڈیو توں، تب تک اللہ حافظ، السلام علیکم۔